السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. التلاميذ الكرام، مرحبا بكم مجددا بهذا الفيديو. في هذه الحصة غادي نخدمو exercice sur l'inégalité et une équation. Résoudre les équations suivantes. A 2x plus 4 inférieur strictement à 5x moins 5 moins 7. نبدأ على بركة الله. Pour A, on a 2x plus 4 inférieur strictement à 5x moins 7. دابا شنو هو لوبجيكتيف ديالي؟ لوبجيكتيف ديالي وهو اننا خصني نقلب على واحد لونسومبل دي سوليسيون دو سيت انيكواسيون. دونك فينالمون غادي تكون عندي اما x inférieur strictement واحد لو نومبر ولا x supérieur strictement واحد لو نومبر. داكوغ. دونك انا كنعرف ها البروميير مومبر ها الدوزيام مومبر. البروميير مومبر خاص غير بلي انكونو كوم 2x et 5x، المهم الاعداد اللي هي مجهوله. والدوزيام مومبر خاص غير بالاعداد اللي هي حقيقيه بحال 7 4. دونك لي نومبر كونو، داكوغ، لي نومبر ريال. دونك 2x راه في البروميير مومبر تبقى 2x. دونك 5x راه في الدوزيام مومبر. الا جبتها للبروميير مومبر غتولي نيجاتيف، لان هي هنا بوزيتيف هنا تولي نيجاتيف. دونك 5x inférieur strictement moins 7 غتبقى moins 7 راه في الدوزيام مومبر. 4 راه في البروميير مومبر. الا ديتها للدوزيام مومبر غادي تشونجي لو سيني. دونك الا كانت بلس 4 غتولي هنايا موان 4. داكوغ. غادي نكالكولي هاد لي تيرم. دونك 2x moins 5x égale à moins 3x inférieur strictement moins 7 moins 4 égale à moins 11. D'accord. دونك انا شنو خصني نحيد؟ خصني نحيد الموان 3. دونك الموان 3 خصها تحيد. دونك غتبقى لي تبقى لي الاكس. دونك شنو غادي ندير؟ هنايا غادي نضرب. قلت الى ضربت لي دو مومبر في ميم نومبر négatif, donc le sens d'inégalité change. Donc là ضربت هنا par exemple في moins 1 وضربت هنا في moins 1، donc le sens d'inégalité change. donc انا باش نحيد باش نيليميني الموان إليميني حتى 3 غادي نضرب في فوا moins 1 sur 3 وغادي نضرب في الدوزيام مومبر كذلك في moins 1 sur 3 وغادي تشونج ليا لو سونس. داكوغ. دونك انا علاش ضربت في moins 1 sur 3 باش يتلاقى الموان مع الموان يولي بلس، وهنايا الموان مع الموان يولي بلس، وغادي تشونج ليا لو سونس. وغادي ميم طون غادي نشونجي غادي نإليميني حتى الموان 3 حتى 3 تإليمينا. دونك شنو غادي ندير؟ دونك غادي ندير موان نضرب في موان 1. دونك موان 1 sur 3 fois moins 3 3x inférieur strictement. عندي هنايا غادي نضرب كذلك في moins 1 sur 3 fois تيبان لكم الحمر مزيان؟ شوف تيبان مزيان. دونك moins 1 sur 3 fois moins 11. داكوغ. دابا غادي نكالكولي. ولكن الا درت هاد ليكسبرسيون دونك خصني نشونجي لو سونس دينيغاليتي. دونك لو سونس غيتشونجا. علاش؟ لان قلنا الا ضربنا لي دو مومبر في ميم نومبر نيجاتيف دونك لو سونس دينيغاليتي شونج. دونك انا غادي نكالكولي. دونك موان في موان تعطيني بلس، غادي نإليميني 3 مع 3 غتبقى ليا x supérieur strictement موان مع الموان موان في موان بلس تبقى لي هنايا 11 sur 3 11 sur 3. D'accord. دابا اش غادي نقول؟ غادي نقول l'ensemble des solutions de cette équation est l'ensemble des normes strictement supérieures à 11 sur 3. D'accord. Donc l'ensemble des solutions نكتبها هنايا ماشي مشكل نكتبها هنايا ماشي مشكل. Donc l'ensemble des solutions de cette inéquation est l'ensemble des nombres, l'ensemble des nombres supérieurs strictement strictement supérieur
supérieur à 11 sur 3. 11 sur 3. D'accord? Bravo. ندوزو ل B. Pour B, B minuscule. Voilà. Donc 3x plus 2 facteur 5 moins x inférieur ou égal. هذه inférieur strictement أصغر قطعا وهذه أصغر أو تساوي. Donc inférieur ou égal moins 2x plus 1. Très bien. Donc 3x plus هنا غادي نديفلوبي خصني نحيد l'entre parenthèses غادي نديفلوبي. Donc 2 fois 5 هي 10 et 2 fois moins x il y a moins 2x inférieur strictement moins 2x plus 1. La même chose نفس الطريقة اللي درنا قبل. Donc le premier membre خاص غير بلي inconnus, deuxième membre خاص غير بلي connus. Donc إلا بدلت غادي changer le signe. Donc 3x راه بلاصتها moins 2x راه بلاصتها moins 2x لا خصني نجيبها. Donc غتبقى لي هنايا 3x moins 2x تولي هنايا plus 2x وغادي نكتب هاد moins 2x inférieur ou égal 1 راه positif. Donc هنايا 10 تولي هنايا moins 10. غادي changer le signe. D'accord? Donc 3x moins 2x directement 2x moins 2x 0x. Donc غتبقى لي 3x inférieur ou égal moins 9. Donc باش éliminer 3 غادي diviser par 3 au deuxième membre par 3. Il a divisé ce moins 3 par 3 في le premier membre حتى في le deuxième membre. كاين اللي كيغلط كيديفيزي غير في البروميير مومبر وكينسى الدوزيام مومبر. لا، اي حاجه بحال واحد الكفه عندك ميزان، الا زدتي كيلو في الكفه الاولى وزدتي كيلو في الكفه الثانيه كيبقى الميزان هو ما كيتغيرش. ولا نقصتي مثلا 2 كيلو نقصتي 2 كيلو من جوج كفات كيبقى الميزان كما هو. اذا اي حاجه درتيها للبروميير مومبر ديرها للدوزيام مومبر. داكوغ؟ هنايا دابا هنايا راه بحال اللي درت الملتيبليكاسيون في واحد لو نومبر بوزيتيف اللي هو 1 sur 3. راه 1 sur 3 fois 3 اللي هو 3 sur 3. داكوغ؟ لا ميم شوز هنايا. دونك هنايا شنو تعطينا؟ تمشي لي 3 مع 3 تبقى لي x inférieur e égale moins 9 sur 3 égale à moins 3. داكوغ؟ دونك شنو غادي نقول هنايا؟ دونك بلا ما نبقى نكتب انا كتبتها في الاول. Donc l'ensemble des solutions de cette inéquation est l'ensemble des nombres inférieurs ou égales à moins 3. D'accord? L'ensemble des solutions de cette inéquation est l'ensemble des normes inférieures ou égales à moins 3. يعني مجموع حلول هذه المتراجحة هي الأعداد الأصغر أو تساوي ناقص 3. D'accord? ندوزو ل C. عندي 3 facteur moins x plus 1 moins 4 facteur 2x moins 4 supérieur ou égal à 5. Très bien. Voilà. D'accord? Donc là, on va développer. Donc 3 fois moins x, il y a moins 3x. 3 fois 1, il y a plus 3. Moins 4 fois 2x, il y a moins 8x. Moins 4 fois moins 4, il y a plus 16. Supérieur ou égal à 5. Donc on va les mêmes termes. Donc moins 3x moins 8x, il y a moins 11x. Donc 3 plus 16, il y a 19.
دونك غادي نكتبها في الدوزيام مومبر غتولي نيجاتيف. داكوغ دونك 3 بلس 16 هي 19 فاش نكتبها في الدوزيام مومبر غتولي نيجاتيف. دونك supérieur ou égal à 5 moins غنكتب moins 19. D'accord. Donc moins 11x supérieur ou égal, donc 5 moins 19, il y a moins 14. Moins 14. Donc la même chose, je vais éliminer le moins, donc on va multiplier fois moins 1 sur 11. La même chose, fois moins 1 sur 11. Donc, il y a changer le signe, d'accord. Donc le sens d'inégalité a dit changer. Vous savez, il y a le nombre négatif, donc il y a moins 1 sur 11. Donc il y a tous les moins, donc on a dit changer. Il accepte d'abord, il a changer. Il inférieur E égal, d'accord. Donc il y a éliminer le 11 مع 11, moins مع moins تعطيني plus, ça se il y a x inférieur E égal. هنايا moins في moins تعني plus تبقى لي هي 14 sur 11. 14 sur 11. D'accord. Donc l'ensemble des solutions de cette inéquation est l'ensemble des normes inférieures ou égales à 14 sur 11. D'accord. Bien. On passe à la dernière expression. 3x plus 1 sur 6 supérieur strictement à 5x moins 3 sur 8. Donc هذه شويه كيلقاو فيها صعوبه التلاميذ غادي نحاول نديطيها مزيان. Donc pour D, les 3x plus 1 sur 6 supérieur strictement à 5x moins 3 sur 8. Très bien. Donc دابا شنو خصني هنا؟ خصني إليميني، خصني نحيد هاد 6 ونحيد هاد 4. ما خصناش نردو فراكسيونير. داكوغ خصنا نردوهم سامبل، دونك بحال لي زيكواسيون اللي قبل. داكوغ. دونك شنو غادي ندير؟ هنايا عندي هنا 6 وعندي 8. شنو غادي نقول؟ دونك راه 6 و 8 راه هما الاعداد ديال الضرب ديال العدد 24. Donc un multiple commun à 6 et 8 est le nombre 24. D'accord. Donc il y a ضربت هنا 24 ضربت le premier membre في 24 وضربت le deuxième membre في 24. Donc راه غادي نحيد الدينوميناتور غادي تإليميني لأن 24 sur 6 égale à 4 ou 24 sur 8 égale à 3. D'accord. Donc شنو غادي ندير؟ غادي نضرب هنايا في 24. دونك غادي نضرب دوزيام مومبر. دونك هنايا غادي نضرب في 24 ياك، وحتى هنايا غادي نضرب في 24. داكوغ. دونك هنايا 24 sur 6 هي تعطيني 4 غتبقى ليا 4 فاكتور 3x plus 1 supérieur strictement 24 sur 8 هي 3. Donc غتبقى لي 3 facteur 5x moins 3. D'accord. هنا غادي نديفلوبي 4 fois 3x اللي هي 12x 4x fois 1 اللي هي plus 4 supérieur strictement 3 fois 5x اللي هي 15x et 3 fois moins 3 هي moins 9. La même chose, donc 12x. Donc on dit 12x. هاد 15x غادي نجيبها premièrement غتولي négatif. Moins 15x supérieur moins 9 4. Deuxièmement غتولي négatif. غادي نكالكولي 12x moins 15x هي moins 3x supérieur strictement moins 9 moins 4 il y a moins 13. D'accord. Donc la même chose, غادي ندير. Donc غادي multiplier باش نحيد le moins 3. Donc غادي multiplier fois moins 1 sur 3 حتى moins 13 fois
moins 1 sur 3. Donc ça تبقى ليا غادي تبقى ليا الموان مع الموان تعطيني بلس. Donc 3 éliminer 3 تبقى ليا x supérieur strictement à la moins 3 هنايا. pardon moins 3. Donc ça تعطيني هي 13 sur 3. لكن غادي changer le signe, le sens. D'accord? Donc تعطيني هنايا 13 sur 3. Bravo. Donc l'ensemble des solutions de cette inéquation est l'ensemble des normes inférieures strictement à 13 sur 3. Bravo. كنتمنى تكونوا استفدتوا. حاولوا تعاودوا هاد لي زينيكواسيون، عاودوا خدموهم راسكم ستيلو، و بارطاجيو الفيديو مع اللي كتعرفوا كي تعم الفائدة. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وإلى حصة مقبلة إن شاء الله. أستودعكم الله.